يعني هنجد مثل هذا في اللغات حتى الأوروبية، مثل كلمة earth عندنا في اللغة العربية أرض، هي earth باللغة الإنجليزية، وهي باللغة العبرية ארץ. فالكلمات دي أصولها واحد. كلمة مثلا ثرى في القرآن وردت، ثرى بتعني terra باللغة اللاتينية، كان يسموه انجلترا باللغة الإسبانية واللغة اللاتينية terra، أو Mediterranean، terranean معناها منتصف الأرض، بحر منتصف الأرض. فهذه الكلمات تجدها في اللغات اللاتينية. الكتيبة بدات عندها 30,000 سنة، كل إنسان كان يصور الحيوان الشمس والسماء، بصح les dessins ما كانوش يفهموا مليح على ديكة العصر اسمه ما قبل التاريخ، حتى الجواه 3000 قبل السنة الميلادية ظهرت ال pictogramme، يعني كتابة تصويرية، كانوا يصوروا ويعبروا على فكرة بالأشكال، زعما مثلث يمثل الحرب وال cercle يعني السلام، داوها les Sumériens بالكتابة المسمارية اسمها cunéiforme يعني أشكال هندسية، ومن بعد جاو الفراعنة وداروا الهيروغليفية، الرسومات المعقدة قلبوها علامات رمزية، des signes ساهلين كيما داروا الصينيين، حتى نجاو الفينيقيين وشو كيفاه كانوا فايقين، قالوا الرمز الكبير نكتبوا منه غير طرف، هذاك الطرف يولي الصوت وذاك الصوت يولي حرف، وقت تعرف من بعد مع الحضارة اليونانية داروا بالفكرة دي l'alphabet باللاتينية، والعرب في العربية جابوا الحروف الأرامية، وبالخط النبطي كتبوا الآيات القرآنية. sinon في بلادنا كانت الكتيبة الليبية تلقاها هنا مكتوبة بنوعين من الأبجدية، اللي فوق الكبر تاع ماسينيسا اسمها النوميدية، والثانية دي في الناب ويعيطوا لها البربرية. وتلونسات الحكاية قبل القرن العشرين، جوايه 1826 داروا حروف للمكفوفين، حتى الموسيقى bien sûr ما تتنساش، داروا لها كتيبة spéciale وسماوها السولفاج، وكي هاج العالم ب les guerres و les drames، الكتيبة هاجت بال morse وال télégramme، ومع l'informatique ولا تتقدم تمتم، حتى تبدل ال langage ولا code بال algorithme، واليوم بال SMS عاد signal électronique، les ondes يفواياجيو من satellite لل satellite، شكون اللي كان يقول عندها الاف السنين، الحكايه بدات بتصويره في الحيط باليدين. لا تعلم وسقسي على الحوايج اللي دايره فيك، ما تقولش هم تبين خاطر كل حاجه هي تفيد، زيد دير في بالك هاد الثروه jamais تخلاص، خاطرك القيمه تاع العبد c'est la science اللي في الراس. ما لا تعلم وسقسي على الحوايج اللي دايره فيك، ما تقولش هم تبين خاطر كل حاجه هي تفيد، زيد دير في بالك هاد الثروه jamais تخلاص، خاطرك القيمه تاع العبد c'est la science اللي في الراس. الهوا اللي داير ب la terre مخدوم بالغاز و la poussière، c'est-à-dire السما c'est une couche اللي نسميوها l'atmosphère، فيها 7 طبقات différentes épaisseurs، c'est trop احفظ غير الاولى اللي اسمها la troposphère، فيها les masses d'air يعني الهوا اللي يتحرك، كي يعود سخون يطلع الفوق، يعود بارد يهود لتحت، ويبقى يدور في ال cercle ويدير circuit cyclique، والوزن تاع الهوا اسمو pression atmosphérique يعني الضغط الجوي، في بلايص fort في بلايص ضعيف، الهوا اللي بيناتهم يعود يزرب ويمد الريح، يعيطوا لهم les zones d'anticyclone و dépression، تبع la suite عندها relation مع la question. الماء مع الشمس يتبخر ويولي غاز، واني قلت لك يعود سخون لازم يطلع الفوق خلاص، ومن بعد يلقى البرد في الارتفاعات، la vapeur تولي liquide والتما تعطينا السحاب، يكون الماء عم بنا مخدوم d'origine بذرة تاع اكسجين وزوج ذرات تاع هيدروجين، donc راح يشرجيو السحاب ويقسموه لزوج، من تحت قطب سالب ومن فوق قطب موجب، يكون toujours احفظها هذه في الراس، بين ال plus وبين ال moins ديما توقع على masse، السحاب مع السحاب ولا السحاب مع الارض، كان des charges électriques اللي نسميوها حنايا البرقه، ensuite عم بالك واش تسمع طول من بعد تفليقه في السما اللي نسميوها حنايا الرعد، normalement تجي en même temps مع l'éclair، بصح سرعه الصوت اقل من سرعه la lumière. لا تعلم وسقسي على الحوايج اللي دايره فيك، ما تقولش هم تبين خاطر كل حاجه هي تفيد، زيد دير في بالك هاد الثروه jamais تخلاص، خاطرك القيمه تاع العبد c'est la science اللي في الراس. ما لا تعلم وسقسي على الحوايج اللي دايره فيك، ما تقولش هم تبين خاطر كل حاجه هي تفيد، زيد دير في بالك هاد الثروه jamais تخلاص، خاطرك القيمه تاع العبد c'est la science اللي في الراس.